بسم الله الرحمن الرحيم جي پنجو حال ساگيو آ تو سمجھو سال ساگيو آ جي پنجو حال ساگيو آ تو سمجھو سال ساگيو آ اڃا کا شيء مٽي نا آهي اڃا آفت گٽي نا آهي اڙي کا رات ڪانه جا اسان جاڳي ڪٽي نا آهي ڇا بدلو جاڳي راڻي آ وا ساگي ڪهاڻي آ نه رستا روڊ بهتر ٿا نه بجلي گيس پاڻي آ وسيلن جي آهي فرلٽ اڃا ساگي آهي غربت اڙو اڳواڻ ڇو ڪونه ڪري جو قوم جي خدمت پنجو جو سوال ساگيو آ تو سمجھو سال ساگيو آ اتني آڻيون بار رستن تي جڻن ٿيون بار رستن تي بيهن پوتيون ڪري پردو اڄو کي چار رستن تي آ حالت اسپتالن ۾ مريض کي اي ٽرالن ۾ ۽ ريڙيءَ تي پيا آهن پسل بٽيون رومالن وڻن ۾ آ لڳل ٿيلي روئن تو مان ڏسي ڏيلي کي کي پرواه ڪانهي ڪا آ ڄڻ انسان معمولي جي جنجال ساگيو آ تو سمجھو سال ساگيو آ ساگی بےروزگاری آ مہنگائی بزاری آ مون وٹا موٹر سائیکل ڈی کھپائن جی تیاری آ پنجو کو ڈول کونے کو مایا جو مول کونے کو کدے سی این جی بند آ کدے پیٹرول کونے کو وڈی آ خلق گسن میں ڈاڈی آ رش بسن میں اخبارن میں اچن فوٹو فاؤ لڑکل رسن میں خوشن جو خال ساگیو آ تو سمجھو سال ساگیو آ گڈا گھوڑو لگو پیو آ مانو بوڑو لگو پیو آ پنجے تعلیم ۽ صحت کے رگو روڑو لگو پیو آ پوڑو پی بی کمائے تو دھیے لائے ڈاج ٹھائے تو ان جو باپ پڑی پوئے اجا چولا کھپائے تو مٹن میں چاہ کونے کو بھا جو بھا کونے کو آ ہر گھر میں رگو جڑو چنگائی چاہ کونے کو قرب جو کال ساگیو آ تو سمجھو سال ساگیو آ ادا عزت رلے تھی پئی دلالی اج کھلے تھی پئی شرابن والی بوتل ماں ماکھی ہاں ملے تھی پئی خالص تکیر بھی کونے پنجو کو پیر بھی کونے کرائے تھا دورین میں اڑو کو میر بھی کونے خبر نہ ہے پیارن جی رگو لوجا آدارین جی فصل کے اگ کونے کو وڈی حالت آ ہارین جی بخن میں پا نکری ویا کرے دا نکری ویا وٹھی ویا موٹ وائدن تے اساں جا لا نکری ویا بیلی باتال ساگیو آ پنجو جہال ساگیو آ تو سمجھو سال ساگیو